بلوچستان ءِ دمگ تربت ءَ نیشنل پارٹی ءِ راہشون ءُ زانتکار محمد یار بلوچ ءِ یات ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ لوگ ءَ پرسی مراگشے برجم دارگ بوت۔ پرسی مراگش ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی مزن کارگشاد میر جان محمد بلیدئی، گوستگی ایم این اے ءُ ریٹائرڈ جسٹس شکیل احمد بلوچ، واجہ ابوالحسن بلوچ، ضلعی کارمستر مشکور انور ءُ نیشنل پارٹی ءِ سروک ءُ گوستگی وزیر اعلیٰ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ مچی ءَ چہ تران کنان ءَ گوشت۔ واجہ محمد یار ءَ انچو کہ سنگتاں گوشت، من آئی ءِ نمائندہ بوتگوں، آئی ءِ کستر بوتگوں، خاندانی رشتہ ءَ گوں من بوتگوں، بلے منی کرا یک روچے ءَ من ایمانداری ءَ گوشیں کہ آئی ءَ یک ذاتی مطالبہ ئے نہ کتگ۔ یک ذاتی مطالبہ، من زانتاں مالی صورت ءَ سک کمزوریں۔ آئی ءِ جنجال باز آں، بلے شاباش انت آئی ءِ خاندان ءِ مردماں۔ طارق صاحب بوتا، نازبنیزی بوتگاں۔ اے دوران ءَ بیمار بوتا، سک جنجال بوتا۔ بلے من گوشی یک روچے آئی ءَ ذاتی چیزے نہ کتا۔ دور ورنائی ءَ اگاں لوٹتگے پہ مخلوق ءَ لوٹتگے، اسکولے لوٹتگے، اسپتالے لوٹتگے، روڈے لوٹتگے۔ اگاں گندے ما ہمے لہتیں چیز ہم ما بزوریں محمد یار ءِ نیشنل پارٹی ءَ را ما اے علاقہ ءِ مستریں ءُ خوبصورت ترین پارٹی کنیں۔ یکے ہچ سنگت ءِ پشتا ہبر نہ کنگ۔ اے آئی بجا کسے نہ گوشی، کسے کہ محمد یارا کدی یک سنگتے ءِ بارہ ءَ پشتا ہبر کت۔ کسے ءِ بھی غیبتے نہ کت۔ کسے ءِ سرا، کسے ءِ کمزوری، کسے ءِ خامی، ہچبر کسے ءَ را گوشتگی انچو منا منی جند ءَ را سے چار گشتا گوشتگی، پرچا من برے برے نبشتہ کتا و اخباراں بیان داتا، گڑا منا گوشتگی کہ ایشا کمکے اے زبان نا کمکے انگا شائستہ کن۔ زبان شائستگی ءِ سرا آئی ءِ زور بوتا۔ منی ہیالا سنگتانی بارا غیبت و لالچ، گندے بارا مئے ہر کسی توکا یک نہ یک لالچی ہست کہ ادا من بہ بی، اے جاگہ من بہ بی، ادا من بہ بی۔ ما بے غرض بہ بئے منی ہیالا۔ اے قوم ءِ واسطہ چو محمد یاریا بے غرض بہ بئے۔ ہما روچا گندے ما اے قوم ءِ واسطہ چو واجہ محمد یاریا بے غرض بوتے، گڑا اے پارٹی سک مضبوط بیت۔ آئی ءَ گو کہ شما بلے مرچی شما جدا جدائیں پارٹی ءَ، بلے دعویٰ مکنے، سیاسی مردم کدی دعویٰ نہ کن، چیا ما پی این پی ءَ کسے یک جاگہ بوگ ءَ توبہ نہ کتگ۔ ما انچیں یک ماحولے پیدا بکناں کہ باندا بوت کن 5 سال بعد، 10 سال بعد ما و اے سنگت درا یک جاگہ بباں، ما یک پارٹی بباں۔ مرچی ما گندگاں کہ پدا 12 سال بعد واقعتاً کسے ہما چیز ءَ را کہ آئی ءَ واجہ محمد یار ءَ فورسی کتگ ءَ واقعی ہمے وڑ بو، آئی ءَ ہمے گپ ءَ را جت کہ شما انچیں یک ماحولے پیدا بکنے وت ما وت کہ شمئے توکا یک خیر سگالی و یک دوستی یک ماحولے پیدا ببی، شما وت ما وت بنندے و آئندہ واسطہ یک انچیں راہے در بیتے کہ ما شما یک جاگہ بباں۔ من گوشی مرچی ہمائی ءَ کہ 1988 ءَ یا کہ 1990 ءَ کہ آئی ءَ ہمے چیز فورسی کتگ ءَ واقعتاً 12، 13 سال بعد کسے ما یک جاگہ بوتگاں و ما کسے نیشنل پارٹی پلیٹ فارم سرا کسے مشترکہ جدوجہد کنگاں۔ محمد یار سیاست ءِ توکا ایش کہ محمد یار یار ات نوجوانانی، محمد یار یار ات ناصر آباد ءِ گریبیں کمزوریں مردمانی۔ محمد یار باز دورچاریں مردمے ات۔ آئی ءِ توکا یک چیزے من دیست کہ آئی ءَ وتی سیاسی مخالف ءَ را یا سیاسی گفتگو ءِ توکا یا وتی مخالفین ءَ گوں سیاسی بحث و تران یا آئی ءَ غلطیں لبز قطعاً در نیت۔ انچو گوشاں کہ باز مردم کہ استیں چمنا چہ واجہ منظور ءَ و ڈاکٹر صاحب ءَ اکبر خان، نواب اکبر خان کہ استیں گڑا آئی ءَ گوں گیشتر نشتگاں۔ انچو گوشاں کہ نواب اکبر خان ءِ دپ ءَ ہم زاہ و بدیں لبز در نیتکا۔ محمد یار ءَ کہ استیں قطعاً وتی سیاسی مخالف ءِ یا ذاتی مخالف ءِ خلاف ءَ ہرابیں گپ در نیتکا۔ مئے سیاست ءَ را کہ ما ہوش سنبھالتا، ما واجہ ءِ پرسنالٹی ءِ توکا مٹیریلزم ما ندیستا۔ یک روچی ہم واجہ ءَ چہ کوپی چائے ءِ ہم کہ استی فائدہ پہ وتی ذات ءِ واسطہ نگپت نہ لوٹتا۔ اے پیمیں مردمانی زند پہ قومانی واسطہ انت، پہ راجانی واسطہ انت۔ تو ہمے وڑا راج ءِ ہم لہتے ذمہ داری باں کہ اے قومانی، اے پیمیں مردمانی خدماتاناں یات بکن۔ چاہے ڈاکٹر یاسین بہ بی شر، مولا بخش بہ بی شر، میر صاحب بہ بی شر، او واجہ محمد یار، اشانی خواہش ہمے بوتا کہ نیشنل پارٹی یک قومی جماعتے جوڑ بہ بی اور نیشنل پارٹی چہ سیاسی کارکناں چہ کسے پر بہ بی۔ ہما روچا کہ نیشنل پارٹی سیاسی کارکناں چہ پر بو، آ روچا بزاں کہ اسے واجہ محمد یار ءِ، میر صاحب ءِ، مولا بخش ءِ، اشانی کہ اسے خواب پورا بی۔ مچی ءَ چہ تران کنان ءَ گوشت، منظور گچکی، ناظم الدین ایڈوکیٹ، انور اسلم و نیشنل پارٹی ءِ دگہ راہشوناں ہم تران کت و محمد یار بلوچ ءِ راجی جہد، کرد و قربانی ساڑات۔ گوشگ بوت، دائم آ مئے نیکی دعاہاں گوں یات کنگ بیت۔ عکسکاش امجد مرادی وریا، سرپراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔